السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈڈ وشے؟ امید کناں درو جوڑ وشے۔ اللہ تعالی کرا دعا کناں وتی چاروکانی واسطہ کہ ہر کجا باتے، خوش باتے، آباد باتے، وتی زندا گم مگنداتے۔ ہرچ نوکیں چاروکے کہ منی چینل آئیگے، سجینا چہ پیسر منی چینل سبسکرائب کنے، ویڈیو لائک کنے، شیئر کنے۔ مرچیگیں ویلوگ آغازا من وتی لوگا چہ کنگا۔ مرچی مئے کرا باز سردی، ما پسانی واسطہ آسے روک کتا۔ اے ترا تاپگا پس بزکار۔ اے گونے بستا سردی۔ جیکٹ ہے کتے؟ آسے روکیں۔ مرچی گواتیں سک۔ شنچار۔ جیکٹے بستا وارا۔ زی سردی چہ مرگا بچتگاں، مرچی آسے روک کتا۔ برو، برو مچ، برو۔ ای سائنت کاوا۔ ای سوت۔ منی روگی ڈن۔ اساکے ککڑا۔ ڈن سردی بلے رو ایرانے مشا۔ آؤ۔ اور مئے چک انگا وابا۔ کمرے ساکے ککڑا چارے۔ ملائکہ افروزہ فجر ءَ چماں لڑیناں کایاں ادا کنر ءَ روڑگاں۔ کنر ءَ پچگا بھی نیلاں کہ کنر بہ پچی۔ ہرچ ٹیمے بچارے کنر ءَ پانگاں۔ صدیق نوکی اتکا ورگیں۔ باریں نشتہ نگن تیار بیگی نی۔ چل دار لائن نی۔ بانی نگن آئی۔ انہوں من گوشگ لائن آ دماغ۔ اے منی ماسی، مرچی مئے استا ڈلگ اڈ کنگی، دلا لوٹتا کہ ڈلگے وری ماسی پرماتا گڑا اتکا مئے استا بلوچی ڈلگ اڈ کنگی۔ ماشاءاللہ ڈلگ جنگ انچو شارے۔ ماسی شوق شوق اڈ کنے۔ مئے بلوچ کہ نوکی چکے پیدا بی گڑا ڈلگ اڈ کناں، میتگا بار کناں، بلے مئے لوگانی چک پیدا نہ بیتا۔ مئے دلا اسکتا ڈلگے ورے۔ مئے لوگے ڈلگانی اڈ کنوک مئے ماسی، کسی لوگا اگر ننکے پیدا بی گڑا ماسی ءَ گوانک کنے کہ مئے استا ڈلگ جاں۔ ماسی ایشانی تیار بیگا انگا باز ٹائم استے۔ ڈلگ دے تیار بیگا باز ٹائم داری۔ دستی روگن استا، ایرن تو تیار کنے گڑا روگن پر کنے ورنے۔ دیرے ڈلگ نہ وارتا، دل اشتا مرچی ڈلگے وری، انچو ترا گوانک کتا تو اتکگے، تئی مہربانی ایں۔ شوق شوق جنے۔ انچو مبی کہ کچا بہ با۔ بلوچی ڈلگا آرتے گڑ گما بنائینا۔ ماسی ماشاءاللہ ہوشارے، ہرچی اگر ڈلگ اڈ کنگی گڑا ماسی حنیفہ وتی لوگا بلوٹائینی۔ ماسی ہمے ڈلگ اڈ کتا، آپ آتکا بیتا، ما پرماتا ڈلگ اڈ کنگا نی آپ پر کتگی روگی۔